امروز 30 سپتامبر است و با برنامه خبری رادیو آزادی خوش آمدید. شعله گلخوجه هستم در خدمت شما عزیزان. در برنامه این موضوعها را داریم. اکنون والدین ابلغ میشوند. در استانه شروع دعوت تیرماهی بعضی والدین جوانان سنی دعوتی از بازداشت و بازپرسیشان شکایت میکنند. در انتخابات افغانستان اشتراک رای دهندگان فعال نبود. آنهایی که شرکت داشتند امیدوارند صلح و آرامی می شود. رای دادیم که مملکت آرامی شه، صلح شه، بعد جنگ و کشتار کم شه، خلاص شه، مردم غریب بیچاره مظلوم. و در تاجیکستان سرخانه شخصی شورای ورزیده و نامی نرزلوی لطیف تأسیس یافت که تاریخ یک عصر ورزشی توجیک را نمایش میدهد. حالا که کار میکنم روزهای استراحت اینجا بسیار میآیم و روزهای استراحت به این آثارخانه وارد میشوم و همه این چیزی که در اینجا هست به من لذت میبخشد. شروع میکنیم از یک خبری دیگر. بعد از 2 هفته مناقشه مرگبار در بین جماعت افچ قلچه نویه باباجان غفوروفی تاجیکستان و نویه لیلک قرقیزستان مقامات دو طرف پول را به استفاده دادند که روای ساکنان نزد مرزی را آسان میکند. این پول 2 سال پیش ویران شده بود. در مناقشه شب 16 سپتامبر 3 سرباز و افسر تاجیکستان و یک مرزبان قرقیزستان کشته و 10 نفر دیگر مجروح شدند. حالا دو طرف پول نو را دوستی نام گذاشتند تا به گفته مقامات مایه ثبات در مرز باشد، نه نیزا و خونریزی. در مراسم به استفاده دادن پول رئیسان ولایت سوغد و بادکند اشتراک کردند. مظفر یونوسف سخنگوی رئیس ولایت سوغد به رادیو آزادی گفت هر دو جانب تلاش‌ها را به آن روانه کردند که دیگر به نیزا راه داده نشود. گزارش مفصل در این باره را فردا پیشنهاد شما خواهیم کرد. پگاه در تاجیکستان دعوت تیرماهی برای خدمت در صف قوه‌های مسلح آغاز می شود. در این باره پرزیدنت امالی رحمان روز 3 سپتامبر فرمان را صادر کرده بود. در دعوت بهاری امسال مثل گذشته ها چند نوار جلب اجباری و یا خود ابله شدن جوانان به شبکه‌های اجتماعی روی یافته بحث‌های داغ را برپا کرد. ظاهراً این دفعه مقامات از اصول دیگر کار گرفتند. سروینوز روح‌الله تفصیلات می‌دهد. چندین ساکنی مناطق تاجیکستان از جمله شهر اسفره از آن شکایت دارند که مقامات انتظامی آنها را بازداشت کردند تا فرزندانشان را از مهاجرت برگردانیده به ارتش فرستند. برخی آنها میگویند از 1 تا 3 روز در بازداشت بودند و بعضی ها هم هنوز رها نشدند. مقامات قضیه را رسما شرح ندادند، اما یک همصحبت رادیوی آزادی گفت مقامات تنها به والدان میفهمانند که فرزندانشان باید بر اساس قانون به ارتش بروند، نه چیزی بیشتر از این. معرکه دعوت جوانان به خدمت حربی که همه ساله 2 مراتب بهار و تیر ماه صورت میگیرد این موسم فردا 1 اکتبر شروع می شود. هر دفعه با آغاز موسم جلب غیرقانونی جوانان یا خود ابله و صدا میدهد. برای بعضی تحصیل در دانشگاه و یا مهاجرت کاری راه خلاصی از خدمت در ارتش شده است. در چنین شرایط نقشه دعوت به ارتش نه همیشه سری وقت اجرا می شود و به قبل حامیان حقوق مقامات از جلب مجبوری یا ابله و کار می گیرند. بنا به اطلاع رسمی تعداد افراد سنی دعوتی در تاجیکستان بیش از 600,000 نفر حساب شده است که 150,000 نفر آنها از خدمت رسما آزادند، یعنی یا پسر یگانه خانواده‌اند، بیمارند یا امتیاز دیگری دارند. تابستان این سال هم گفته می شد که برخی از شرکت‌های فروش چیپته های هواپیما برای آنهایی که سنی خدمت حربی هستند چیپته نمی فروشند، ولی بعداً این خبرها تصدیق خود را رسما پیدا نکرد. رو می‌رویم به موضوعهای دیگر. انجمن ملی رسانه‌های مستقل تاجیکستان و خود نسمی فعالیت 2 ساله خود را در کشور نتیجه گیری کرد. این سند در شرایط تسجیل شد که سازمان‌های جهانی در چند سال اخیر از وضع آزادی بیان در این کشور انتقاد می‌کنند. در عین زمان برای خبرنگاران تاجیک مشکل دریافت معلومات از منصبداران مانع جدی در پیشبرد فعالیتشان ارزیابی می‌گردد. شادمان یتیم در این باره گزارش دارد. در تجلیل 20 سالگی انجمن رسانه‌های مستقل تاجیکستان روزنامه‌نگاران از مشکل دسترسی به اطلاع و وضع آزادی بیان نگرانی کردند. در این چهاربینی که 28 سپتامبر در دوشنبه برگزار شد گفته شد با وجود تلاش‌های سازمان‌های ژورنالیستی در اکثر وقت مقامات حاضر نمی‌شوند سری وقت به خبرنگاران معلومات ضروری را دسترس کنند. مخصوصا بعد حادثه‌های سپتامبر سال 2015 محدودیت ها در فعالیت مستوی اخبار عامه در سمت آزادی بیان ایجاد شدند
و تا امروز این محدودیت ها وجود دارند. در برابر مشکلات مالی رسانه ها با دیگر مشکلات ها نیز مواجه هستند. از جمله خود سنسوری خیلی بالا رفته است و دسترسی به اطلاعات جمعیتی مخصوصا از مقامات رسمی محدود است. خبرنگاران بارها نگرانی کردند که مقامات رسمی سر وقت به درخواست یا سؤال خبرنگاران پاسخ نمیدهند. از جمله در مناقشه های مرزی تاجیکستان و قرقیزستان سر وقت اظهار نظر نکردن مقامات تاجیک باعث شده است که رسانه ها از قول مقامات قرقیز وضع را شرح دهند. خبرنگاران میگویند محدود کردن دسترسی به اطلاع به منفعت کار نیست. مثلا هفته گذشته یک منبع فرج از ناحیه وسه به ما خبر داد که در کارمندان بانک امانتی امانت بانک وسه رو агентии зидди коррупсия тафтишот гузаронд, санҷиш гузаронд ва 6 нафар корманди бонкро барои аз худ кардани маблағҳои пулии давлатӣ ошкор карданд. ва мо хостем манбаи расмиро аз худи агентии зидди коррупсия дастрас кунем ва як ҳафта аст ки мо ҷавоби кормандони агентиро интизор дорем. баъзе соҳибрасонаҳо пешниҳод карданд ки муҳлати гирифтани иттилоъро камтар кунанд, чун наметавонанд хабарҳои фавриро сари вақт аз манбаъҳои расмӣ тасдиқ намоянд. тибқи қонун масъулони идора ё мансабдорон дар муҳлати накамтар аз 3 рӯз бояд ба дархости рӯзноманигор посух диҳанд. дар сурати рад шудани ин пешниҳод расона ҳақ дорад мақомотро ба додгоҳ кашад. қонун ҳам ба чунин масъулон муҷозот пешбинӣ кардааст. ҳуқуқшиносон мегӯянд дар аксар вақт хабарнигорон аз шикоят нисбати бемасъулиятии мақомот худдорӣ мекунанд. якумаш ки масалан худи журналист намехоҳад бо ҳамон мақомот муносибаташа вайрон кунад, яъне фикр мекунанд ки шикоят шуд, яъне муносибат вайрон мешавад. дуюмаш вақте ки шикоят мебиёяд, яъне ҳуқуқи интихоб дорад. метавонад ки ба зинаҳои болои ҳамон мақомот муроҷиат кунад, яъне ки интихоб ё ин ки метавонад ба суд муроҷиат кунад. ва новобаста аз он ки дар кодекси ҷиноятии ҷумҳурии тоҷикистон модда 148 ва 162 ҳуқуқи журналистонро барои дастрасӣ ба иттилоот ва амалӣ намудани фаъолияташон ҳимоя мекунад, то имрӯз ҳоло ягон парванда оғоз нашудааст ва ягон муроҷиат ҳам набуд. дар ҳоле расонаҳо аз маҳдудияти дастрасӣ ба иттилоъ шикоят мекунанд ки созмони хабарнигорони бидуни марз дар гузориши солонаи худ тоҷикистонро дар қатори кишварҳои саркӯбгари озодии баён ҷой дода буд. шодмон ятим, озодии душанбе. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. дар афғонистон рӯзи 28 сентябр интихоботи ба таъхирафтодаи раёсати ҷумҳурӣ ба поён расид. ба эҳтимоли зиёд натиҷаҳои муқаддамотӣ охири ҳафта эълон мешавад. ҳарчанд бино ба ҳисоби ғайрирасмӣ аз шумораи умумии райдиҳандагон танҳо 20% онҳо барои овоздиҳӣ рафтанд. бо вуҷуди он ки дар рӯзи интихобот тадбирҳои амниятӣ тақвият дода шуд, искандари хоҷамирзода мегӯяд ҷараёни баргузории маъракаи сиёсӣ ори аз қурбонӣ набудааст. خادمان کمیسیه انتخابات افغانستان به حساب آوازهای انتخابات پرزیدنتی خشونتبار و سرشار از تشویش امنیتی و شکایت آغاز نمودند. از مناطق دوردست قطی‌های آوازدهی را با استفاده از خر انتقال دادند و برای حساب پیشکی رأی‌های انتخابات پرزیدنتی 28 سپتامبر تخمیناً 2 هفته ضرور می شود. از توسط رای دادیم که مملکت آرامی شه، صلح شه، بعد جنگ و کشتار کم شه، خلاص شه، ما مردم غریب بیچاره مظلوم. در روز انتخابات چندین حمله خونین جای داشت. بعد از قطع مذاکرات صلح با ایالات متحده آمریکا، طالبان افغان هشدار داده بودند که انتخابات را خللدار میکنند. در یکی از مسجدهای قندهار که همچون حوزه رایدهی استفاده میشد، ترکیش به وقوع پیوست. در کندوز کمش 5 افسر امنیتی به هلاکت رسیده، 30 نفر دیگر زخمی شدند. حمله به نقطه‌های آوازدهی در شهرهای کابل و غزنی هم جای داشت. برای تامین امنیت در حوزه‌های انتخاباتی تخمیناً 72,000 افسر امنیتی سفربر شده بود. ناظران انتخابات میگویند وضعیت امکان داشت از آن هم بدتر باشد.
вазъият дар ҳавзаҳои интихоботӣ беҳтар аз он буд ки мо интизор доштем. нигаронии амнияти зиёд буд ва ба фикрам он ба ширкати райдиҳандагон дар овоздиҳӣ таъсир гузошт. комиссияи мустақили интихоботи афғонистон мегӯяд райдиҳандагон дар интихоботи президентӣ фаъол набуданд ва дар овоздиҳии 28 сентябр ҳамагӣ наздик ба 20% овоздиҳандагон иштирок кардаанд. фарқ надорад ки чанд кас овоз дод. сарфи назар аз омор райдиҳандагон таҳдидро нодида гирифта нишон доданд ки мехоҳанд ояндаи худро зери назорат дошта бошанд ва президенти ояндаи кишварро интихоб кунанд. гуфта мешавад ки ширкати занон суст будааст. бисёриҳо намехостанд ки акси биометрии онҳо гирифта шавад. баъди фурӯпошии ҳукумати толибон дар соли 2001 мардуми афғон 4 дафъа раисҷумҳур интихоб кардааст. дар интихоботи феълӣ президенти афғон Ашраф Ғанӣ бо 14 довталаб рақобат дошта мехоҳад бори дуюм мақоми раёсатҷумҳуриро касб кунад. рақиби асосии ӯ Абдулло Абдулло раиси ҳукумати иҷроияи Афғонистон ба шумор меравад. баъди интихоботи сербаҳсу серҷанҷоли соли 2014 Ғанӣ ва Абдулло ҳукумати ваҳдати миллиро ташкил дода қудратро тақсим карда буданд. Абдулло ҳушдор додааст ки интихоботи кунунӣ бояд поктар бошад. нигаронии асосӣ ин аст ки агар интихоботи мисли соли 2014 саршор аз тақаллуб бошад, он паёмад хоҳад дошт. пешбинӣ мешавад ки натиҷаи ниҳоии интихоботи президентии Афғонистон 7 ноябр эълон хоҳад шуд. агар кадом яке аз номзадҳо беш аз 50% раъйҳоро касб накунад, ду номзади пешдаст 23 ноябр дар даври ниҳоии овоздиҳӣ рақобат хоҳанд кард. این حیات به حق کارنده برنده خرنده برای ما همه از تلاوت اون بینندگان عزیز، این لحظه افتتاحی با تنتنه‌ای و سرخانه شخصی نرزالله لطیف شورای نامداری ورزشی تاجیکستان است که هفته گذشته در بیرون از دوشنبه صورت گرفت. نرزالله لطیف دوام نیم عصر درباره هم کامیابی و هم شکستی ورزشکاران کشور در عرصه بین‌المللی در مسابقات گوناگون از جمله بازی‌های المپیک گفته است. این شورای ورزیده میگوید اکثر گزارش‌های زیرین در رادیوی آزادی نشر شدند. اینجا عکس‌های زیادی است همراه همکارانم در طول این سالها و همچنین با مصاحبانی که به رادیو می آمدند. من اینجا زیبانیسا رستم و با محسن محمدیف و طالع خلنظرف و دیگران هم صحبت شدم. اینچنین توسط این رادیو گزارش های من از المپیاده ها با واسطه رادیو پخش شدند. خلاصه در سرخانه مذکور مهمانان امکان دارند که با تاریخ قریب یک اسره ورزش تاجیک آشنا شوند. شکل پوره این گزارش رو میتوانید در آزادی ویدیو یوتیوب تماشا کنید. و مقامات تاجیکستان 48 زندانی افغان رو که اساساً با جرم قاچاق مواد مخدر سالها باز در محبس‌های کشور نگهداری می‌شدند برای ادامه ادای حکم به افغانستان فرستادند. مراسم سپردن زندانیان افغان امروز در منطقه پنج پایان و در مرز تاجیکستان و افغانستان صورت گرفت. کابل در عوض چند شهروند تاجیکستان رو که به جرم تروریسم و افراطگرایی زندانی بودند به دوشنبه انتقال داده است. باید گفت که پیش از این در ماه ایول 80 محبوس افغان به واسطه گذرگاه پنج پایان به دست مقامات افغانستان سپرده شدند. سال 2016 دیپلمات‌های افغانستان گفتند در مدت نیم سال 2 محبوس افغان در زندان‌های تاجیکستان فوت دیدند. انتقال زندانیان تاجیک و افغان به وطنشان بر اساس یک سازشنامه تاجیکستان و افغانستان از سال 2010 صورت می‌گیرد. بینندگان عزیز، خبر کامل در وبسایت ما قابل دسترسی است. 15 دقیقه که در اختیار داشتیم به پایان میرسد. تشکر که تا آخر برنامه ما را تماشا کردید. تا نشر نوی برنامه از وبسایت رادیو آزادی استفاده کنید. گزارش و نوارهای جالب در آزادی ویدیو کانال ما در یوتیوب دسترس خواهد بود. صفحه های ما چون همیشه در شبکه‌های اجتماعی در خدمت شما عزیزان قرار دارند. تماشای نوید بامدادی را صبح فردا فراموش نکنید. تا فردا خدا نگهدار هر یک شما باشه.